سلام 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 كمي وعيلكم لحن وعيلكم وملا علمكم نزا فيديو زي أتكاتل وادلهم سلامكم لكم فتو سلامكم كابزح يبل حنت نجر كنجركم أنا كل جزيسي أو حنقول يتمالالس مخاني كل جزيز زريعة نجر قال دخون نخلت سبعة دخون زا فيديو زي أتغير تخون اسكن عخا تغير كاد تخون اسكن عخا تغير كاد تخون نعخ خسك قولي حبلي أنا زين زاربن كن من زي أن مسمعكم جين شرق ورولي شير قبورو لي إلا يفلتني يومو اسخاتكم كأشير تغيركم معنا زا فيديو زي أحصبون يرو بزح جزي خومي لا يفلتني اسخاتكم شير تغيركم هذا بلتي بزحت سبات أبز أوان زي شكوري يلعيلو كالسترول يلعيلو صوت دم يلعيلو حكيم كمزي لكا كالسترول كالعيلو يلني قبل بخاس بحلو ترأيي يلني كبد اجري يحمن له فرسدان جاي يحمن له صوت دم يلعيلو إذا كل زملك تحت سناهم تايم وخان تفلت وراني حدا نقدر كنقرأكم حدا سب أنت دا أسوس خيلو خونز جبوا 8 9 اندحر له اندحر كوينو حنت نقدر كنقرأكم أنت تخبر حكمنا يخيد تخبر حكمنا تخيد اندحر كبدتك نساخ تكونو سجباك سوساخيلو السخا زلخايو 8 9 مخا الشكور كالي عيلو يلكالو صوت دمك خالي عيلو يلكالو كبد اجرها خاي يحمكالو فرس دانغا خاي يحمكالو حقوها خاي يحمكالو اجرها خاي يحبطالو سلچو چو كو ابلكالو تخت قبر حكمنا تخيد كنقركم كمز عينت ملكت اندحرالو اندحر كوينو تفلطو ديكم اي منتاي مخانو اذا ملكت زي اكلاتنا لعل عقن انت دا كبدت تسكيما اندحرالا اندحر كوينا معالتاوي اتملكت رياكشن تبو ني اكلاتنا ملكتي حدا فرس لعل عقمون تراصعين كايو انتا يقبر عقل صيبو يحبر رهاتن خون اكلاتنا خاني اتخخونو زغبو كابتو خخونو زغبو نلعل انت دا خيدو اندحرالو اندحر كوينو وي كاني اتخغبو دغبو انت زي هيب كايونا اكلاتكا اتصقم كمزي عينة رياكتي زهبنا تملكت انتهي بنا بركنا حملنا حقونا حملنا كبد اقرنا حملنا فرس دانقانا حملنا وي كاني اب حكمنا تراخينا خي فشكور كالي عيللو كالسترول كالي عيللو صوت دم كالي عيللو كمزي عينة ملكت زي يوهبنا معاز بلاد كيمستري زبهال نحكمنا مرمرا مسكبرنا از كل شجرات از خنغركم ابي يزلو فوس انت رايلكمني ابتي نغبخالو اتو هوستال 10 ግዜ مالالو سو زلها ابي زلو ابتخشنخا انت ايو هوسبيتال كايو اتمغبخا خي مدهانيت كايو نزم خوانسي مبزحت ناس نذكرو دني نفلط دني سلازي لو معلتي بزا اغاطامي نخلكم كنغركم زلني انت دعا كابتخت كونو زغباك عقن لعل خيد كان دحر لخا دحر كونكا بحكمنا زوم ساين زيوم ندحر توهيباتك مدهانيت كحويك يخيل دو انت رايلكمني نو نتتنق ديكون كاتعل زلخاس نتسعبيني خاتم محدر زلخا اتتنق جن انت ايو اكلاتك كابتخت كونو زغبان للعلي كيدالا مبزحتو سب ابزنهانا بروجرام كمتصخلو تقدامي تزريا كبدتي وسيخي كبدتي كقنس يزبلكا انت اخذت قنس دليخا دحريلكا كبدتي كقنس بلكا حجي دحر خبدت كالا على دق حوبي دحر خبدت انت علو فات كالي عيللو باسكرال فات كالي عيللو صوت دمكا كلعلو زغبو ابلبي سراور ناي دمن دلو ناي باسكرال فات دبحال ازي شغرزل عيللو أما عطونا دولو سبحي لعيللو بودي فاتنا لعيللو إذن كلهم زياتهم دال علو خدو خلو انتاي متس شكور كالي عيلو صوت دم كالي عيلو كالسترول كالي عيلو نبحال مالتي بين بحكمنا سلازي نزي شجر زخفتح اندحر كوينو تقداماي كنغبرو زغبانا انتاي نحنا أما غاغبانا اب غزانا خنعريو زغبانا نغر الله اب غزاخا ختعريو زغباكا نغر الله ابي مساخا اب غزاخا معالتاوي اتخودو زلخا منغدي قرعو سلازي كونه يخوم اتخون دلخا كوم نخون زلنا كبدتنا نوسخ صوت دمنا زلعل شكورنا زلعل لولو
እትጸገም ምሳና እዩ ዘሎ መብዛሕትኡ ሰብ ግን ነዚታት ኣይጥሙትን መብዛሕትኡ ግን ብግዳም ይታኣሽሙ ዝገብር እዚ ሽግር እዚ ኣበይ እዩ ዘሎ እንተራኢልኩምኒ ምሳና ኣብ ገዛና እዩ ዘሎ ነዚ ክትፈትሖ ትደሊ ዶ ነዚ ንክትፈትሖ ቁሩብ ዲኻ ቁሩብ እንድሕር ኮንካ ኣነ ክሕግዘካ ከመይ ጌርካ ክትፈትሖ ትፈልጥ ተደኣ ኮንካ ጽቡቕ ፍታሐዮ እንተ ደኣ ነዚ ክትፈትሖ ደይትኽእል እንተ ደኣ ኮንካ እሞ ኣፋታትሑኡ ንገረኒ ትብለኒ እንተ ደኣ ኮንካ ካብ ሽኮር ካብ ካለስትሮል ካብ ጻቕጢ ደም ካብ ሕማም ብርኪ ካብዞም ኩሎም እዚኣቶም ስምዒታት ምስ ክብደት ድመፁ ነገራት ምስ ክብደት ጥራሕ ዘይኮነ ክብደት ሓንቲ ንእሽተይ ነገር እያ ብድሕሪት ዝዓበየ ነገር ክትኣሊ እንተ ደኣ ትደሊ እንተ ደኣ ኮንካ ዌልካም ባክ ናባይ ምጻእ ኣነ ክሕግዘካ ከመይ ጌርካ ኣኻ ነዚ ሽግር እዚ ክትኣልዮ ዘለካ እንታይ ክትገብር ኣለካ ከዓኒ ነዚ ኩሉ እዚ ክነግረካ እየ ነዚ ኩሉ ዝኽእለ እንተ ደኣ ኮይኑ ከዓኒ ኣበይ ዘሎ ኣብ ኣመጋግባና ምሳና እዩ ዘሎ ከመይ ጌርና ንኣልዮ ከዓኒ እንታይ ሓተካ ፍልጠት ይሓተካ ፍልጠት ጥራሕ ዘይኮነ ከዓኒ ነቲ ዝፈለጥካዮ ከመይ ጌርካ ትነብሮ ከመይ ጌርካ ተመሓድሮ ከዓኒ እዚ ኻ very important እዩ ካልእ ምስ ሓንቲ ነገር ሓንቲ ሓፍትና ትማል እንታይ ኢላትኒ ኣነ ሳንታ ሓጎስ ክብደተይስ 10 ኪሎ ቀኒሰ 10 ኪሎ ቀኒሰ ኢላትኒ ካበይ ክቀኒስኪ ኢለ ምስ ሓተትክዋ ግን እንድዒ ክብደተይ ቀኒሰ ኢላትኒ እሞ ካበይ ክቀኒስኪዮ እንታይ ክቀኒስኪ እንድዒ ስለዚ ሓደ ነገር ክነግረኩም ሓደ ሰብ ክብደተይ ቀኒሰ ክብል ተደኣ ኮይኑ መጀመርያ ብዛዕባ ክብደት ደይኮንኩም ክትሓሙ ዘለኩም ብዛዕባ ክብደት ደይኮንካ ክሽገር ዘለካ ኣብ ኣካላትካ ዘሎ ምዕሩይ ዝኾነ ኣካላትካ ትደልዮ ነገር ኣለኻ ዶ ቆመና ፕሮቲንካ ልዑል ኣሎ ዶ ማስልናትካ ልዑል ኣሎ ዶ ፈሳሲኻ ልዑል ኣሎ ዶ ማስልናትካ ልዑል ኣሎ ዶ ቦዲፋትካ ትሑት እዩ ዘሎ ጭዋዳታትካ ከመይ እዩ ዘሎ ዕድሜኻ ወይን ካብቲ ክትኮኖ ዝግባእካ ንላዕሊ ወሲኽካ ዲኻ ኣይወስኽካን ነዚ ኩሉ እዚ ዝዕቅን እንታይ ኣሎ ስማርት ስኬል ዝበሃል መጀመርያ ተዓቀን እቲ ሓፍትና ትማል እንታይ ኢለያ ስማርት ስኬል በሊ ተዓቀኒ ተዓቂን ክስደድለይ ምስ በልክዋ እንታይ ኢላትኒ ኦይ እዚ ደኣ እሞ ተኽብሎ ተወሳኸይ ኣነ ካብ ኣካላተይ ክብደት ከም ዝቐነስኩ እየ ዝፈልጥ ኢላትኒ ወንደርፉል 10 ኪሎ ጽቡቕ ንብርካ ቁሩብ ክዕግሰላ ክእል ግን እቲ ቀኒሳቶ ዘላ ካበይ ትሰብነታ ካበይ ኣቐኒሳቶ ግን ኣይትፈልጥን እያ ቦዲፋት ዲ ኸይዱ ማስልናታ ዲ ኸይዱ ፕሮቲና ድዩ ንታሕቲ ወሪዱ እዚ ኩሉ እዚ ድፍለጥ ነገር የለን ነዚ ኩሉ እዚ ከነለልዮ እንድሕር ኮይና ቀዳማይ ክንገብሮ ዘለና ስማርት ስኬል ክትዕቀን ክትክእል ኣለካ ኣካላትና ናበይ ገጻእ ትኸይድ ደላ ብስማርት ስኬል ጥራሕ ጌርና ኢና ክንፈልጦ ንኽእል ካልእ ሓንቲ ነገር መፍለጢ ዝበሃል የብልናን ስማርት ስኬል ዘየብልኩም እንድሕር ኮይኑ ኣብ ሰዓት እዚ ስማርት ስኬል ክትገዝኦ ክትክእሉ ኣለኩም ዋጋ ነብስኻ ኣይኮነትን ስማርት ስኬል ንእሽተይ ነገር እያ ግን ሙሉእ ኣካላትና ከዓኒ እትዕቅነና ማሽን እያ ብምንታይ ትሰርሕ ብኖርማል ባተሪ ከመይ ጌርካ ተስርሓ ስማርት ስኬል ትገዝኣ ምስ ሞባይልካ ኮኔክት ትገብራ ኮኔክት ምስ ገበርናያ ሽዑ ካልስና ኣውፂና ኣብኣ ንስቀል ኣብኣ ምስ ተሰቐልና ሽዑ ኣብ ሞባይልና ብምሉእ እቲ ሪዛልት ይህበና ማለት እዩ ብመሰረት ሪዛልት ዝሃበና ሽዑ ሓደ ብሓደ ኣበይ ኢኻ ክትሰርሕ ዘለካ እንታይ ኢኻ ቀኒስካ እንታይ ኢኻ ክትቀንስ ዘለካ ከዓ ብምሉእ እቲ ምልክት ይነግረና ማለት እዩ እሱ ጥራሕ ዘይኮነ ሓደ ሰብ ፕሮግራም ክገብር ተደኣ ኮይኑ ኣካላቱ ገለ ነገር ክባ ወይ ክቅንስ ዲደልዩ ወይ ዝተፈላለዩ እንተ ደኣ ደልዩ መጀመርያ ክገብር ኣሎ ስማርት ስኬል ክስቀል ክኽእል ኣለዎ ሓደ በዓል ታክሲ ናብ ኤርፖርት ብፅሓኒ ክትብሎ እንተ ደኣ ኮንካ መበገሲኻ ኣበይ ዘሎ ናይ ገዛኻ ኣድራሻ ክትቦ ኣለካ እሱኻ ንኤርፖርት ከብፅሓካ ካብ ገዛኻ ንኤርፖርት ስለዚ ኣበይ ኣለኻ ኣበይ ኢኻ ክትበፅሕ ደሊኻ ከዓኒ መጀመርያ ነዚ ዝኸውን ስማርት ስኬል ክህልወኩም ክኽእል ኣለዎ ስለዚ ነዚ ንኸውን ሓገዝ ተደኣደሊኹም ቴሌፎነይ ከቐምጠልኩም እየ ሊንክ እውን ክገብረልኩም እየ ተደሊኹም በታ ሊንክ ጠዊእኩም እተው ተደሊኹም ከዓኒ ብዋትሳፕ ክትፅሕፉለይ ትኽእሉ ኢኹም ኣይሆብ ተስፋ ገብር ገለገለ ሰባት ከተነቃቕሓኩም መዓልታዊ ሆስፒታል ትመላለስ እንድሕር ኣለኻ ክንሓስብ ክንክእል ኣለና ስለዚ ብሩኽ መዓልቲ የቐኒየለይ ኣይሆብ ተስፋ ገብር ናብ ብዙሓት ሰባት ሸር ግበሩለይ ነዚኣ ንብዙሓት ሰባት ክትጠቅም ትኽእል እያ ናብ ብዙሓት ሸር ግበርዋ ተንኪዩ ብሩኽ መዓልቲ